ابو بکر صدیق رضی اللہ تعالی دا مقام دا امام الانبیاء ملگرے دے دا سفر دا حضر دا غار دا مدفن دا محشر دا حوض کوثر او دا جنت ملگرے دے چی غار کی مرگرے سو نبی علیہ السلام ورطوئی انت صاحبی فی الغار تزما ملگرے وی پا غار کی نو وصاحبی علی الحوض پا حوض کوثر بم زما ملگرے دا غار ملگرے وی نو وصاحبی علی الحوض پا حوض کوثر بم ما سرطا ولاڑی دا حضر ملگرے وو دا سفر وو ننے دا مدفن ملگرے دیکھا دفنم دا دوارو یوزی دیکھا بیا بے اوی نئی اللہ دی مونگتا اخی بیا بے دا محشر ملگرے انشاءاللہ پا میدان محشر کی بور سرم یوزی والاڑی بیا بے اگو رئی دا حوض کوثر کی بے اوی نئی بیا بے اگو رئی پا جنت کی بے ملگرے چکلے پا غار سور کی دا نبی کریم صلی اللہ علیہ وسلم ملگرے دا نبی کریم صلی اللہ علیہ وسلم سری پدیغی کی اللہ اکبر دا امام الانبیاء تو دیر نزدی پاتی شوی نبی علیہ السلام تو بیوی دری سیزون دیر خوان راکی وی کمو وی تا تکتل او پتا مان لگول او چی زمان نور بی بی عائشستا پا نکاح کی نبس پا غنڈ دنیا کی دا دری سیزون میرا یخی گیڑا چی تا تا گورما او پتا مان لگو ما او بی بی عائشہ چی زمان نور ستا پا نکاح کی نا غار کے ملگرے ہو یو پا یو ثانی یسنئی اللہ ثالثہما دریم اللہ یو پا یو دا امام الانبیاء سرغی کی پروب دے او نبی کریم صلی اللہ علیہ وسلم اوددی سیز چی سہر شو نبی کریم صلی اللہ علیہ وسلم ورتی تا سر یو صادرو ادی سکا ویغا میں خس خس کڑے دے و دی غار کے زی پسی سوڑی ویغا میں پی بندی کڑی دی میں سینا چی زخریل سیز راو ستا چوکیداری میں کولا امام الانبیاء پا غار کے لا سوچت کڑل وی اللہم اجعل ابا بکر معی فی درجتی یوم القیامہ یا اللہ دا ابو بکر صدیق زما سرا زما پا درجہ کے اگرز و پورز دا قیامت یا اللہ پا جنت کے بم دا امام الانبیاء مرگرے قربان دا صحابونا دا صحابی تعارف بسو وی انا مولا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جب تپوس کو تسو کی زد امام الانبیاء غلام زد امام الانبیاء غلام یو صحابیو چی کل با قافلہ روانا ونو دے بتی رست تدا صحابی لکا چانا با پیزار پاتی شو پگڑای با پاتی شو بل سسیز اغب ایرار غستن لکا روان بو یو پیرائی دوبر دیر سامان جمع کڑے دیسی راغستے چی نبی علیہ السلام ہوتا اولک وی اصحابی تخو سفینہی تخو کشتای دا کشتای پشان سامان دنن بار کڑے سڑے وی نا چی دا صحابی دے دیسی سامان پزان بار کڑے صحابہ راجم اکڑل وی دنن پخوا بزمانم سفینہی خواہ او سفینہ رضی اللہ تعالی عنہ زمانم بکشتای زکما دا امام الانبیاء دا مبارک خلین السفینہ نمورد باز زمانم بسفینہ روانو یو سفر کے ڈیر روستو پاتے شو صحابت نورک شو او دے یک یوازے پاتے شو چی پا زنگل تیری دموی امی قتل نو زنگر کے شرم اخراغی منظرے چیزی اولی دما دیسی حملور شو لکا ما تا مخامخ سو پا ما چی حملک کی کنا ما چی دیسی منظری تو قتل ما ورطوی یا ابا الحارس منظری توی خان دا پیغمبر محبت صحابہ کم زیتا و رسول دا امام الانبیاء تعارف صحابہ کم زیتا و رسول یا ابا الحارس انا مولا رسول اللہ صلی اللہ علیہ ہے دا زنگل بادشاہ ما پیجنی دیسی نوئی چیز ازوے دا پلان کیو دا پلانیو دا پلان کیو دا پلان کئی قبیلیو سردارانو نیک پا نیک خانانو نا یا ابا الحارس انا مولا رسول اللہ
सद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम यो गुलाम